افتتاح تھیندا پئے۔ جل کے تہاکوں وی ݙکھلینداں، میں آپے وی ݙیکھ گھناں، ݙیکھاں کیا ماحول ہے، کیا نظام ہے۔ ہک دوست فون کیتی پیا کہ توں پڄ صرف، میں سارے ولاگ افتتاح تھیندا پئے۔ السلام علیکم، میں ہاں سر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل کریم ولاگر۔ جنہاں حالی تک ساݙی چینل سبسکرائب نہیں کیتے، پلیز جلدی جلدی ساݙی چینل سبسکرائب کرو۔ ولا جلدے پیوں، تہاکوں میں اڄ زبردست ماحول ݙکھاوݨ والا۔ تساں ماحول ݙیکھو، بالکل تہاکوں مزہ آسی، مزہ۔ کتھاں ویندا پیوں؟ ہک نواں مارکیٹ ہے، اوندی افتتاح تھیندا پئے۔ جل کے تہاکوں وی ݙکھلینداں، میں آپے وی ݙیکھ گھناں، ݙیکھاں کیا ماحول ہے، کیا نظام ہے۔ ہک دوست فون کیتی پیا کہ توں پڄ صرف، میں آکھیا میں آندا پیاں سر۔ تے جلدا پیاں اتھائیں۔ ولا ملاقات تھیسی اوہو مارکیٹ جتھاں محفل تھیندا پئے۔ ویور، ٻہہ ڳیاں گاݙی تے، تے ہݨ سلف مار کے بسم اللہ کر کے تھیندا پیا روانہ۔ جیڑھا نویں نویں بندے میݙا ویڈیو ݙیہدے پئے نی، انہیں کولوں ریکویسٹ ہے، تساں جلدی جلدی ساݙی چینل سبسکرائب کرو۔ اساں شروع کریندا پیوں مزیدار ولاگ۔ ویور، آ ڳئے مین روڈ۔ مین روڈ تے اساں سفر کریندا پیوں، تقریباً 1-2 منٹ دا سفر ہوسی۔ سامݨے جیڑھا اے مارکیٹ ہے، مارکیٹ the lighting تہاکوں نظر آندا پئے۔ تے اتھائیں ویندا پیوں۔ اتھاں کافی سارے عوام دے گاݙیاں کھڑے ہن، کافی ساری رش ہے، زبردست ماحول ہے۔ تے ماحول ݙیکھسوں، انشاءاللہ، انشاءاللہ تہاکوں بالکل مزہ آسی۔ تے اے مارکیٹ the افتتاح ہے، ایہو مارکیٹ ہے، زبردست وی آئی پی ماحول ہے۔ تے کجھ دوست میکوں ݙسی پیا نی، جھمر وی ہے، نظام وی ہے۔ تے ݙیکھوں ونڄ کے، تاکہ تساں وی ݙیکھ سڳو، میں وی ݙیکھاں۔ تے ساؤنڈنگ دا آواز وی آندا پئے۔ اللہ خیر کرے۔ بالکل ویور، رش لڳا پئے، بالکل۔ پارکنگ دی مسئلہ ہے، میں پارکنگ ڳولیندا پیاں۔ جیڑھے ٹائم میکوں پارکنگ ملدا پئے، گاݙی پارکنگ تے لا تے ولا ولاگ سٹارٹ کریندوں۔ فائنلی ویور، پارکنگ مل ڳئے۔ تے اساں ہݨ آندا پیاں مارکیٹ۔ ݙیکھو مارکیٹ دے نظام، مارکیٹ دے ماحول ݙیکھو۔ تے مارکیٹ ویندا پیاں، تہاکوں وی ماحول ݙکھلیسوں۔ اساں وی ݙیکھسوں، سردی ٻہوں ہے، زبردست سردی ہے۔ تے سی کنوں ساݙی جنگ کمدا پئے۔ تے ویندا پیاں مارکیٹ۔ اللہ تہاݙے نال ملسوں مارکیٹ۔ فائنلی ویور، پڄ ڳئے ہوں اساں جیڑھی جاہ دا تہاکوں ݙسیندا پئے سے، او لوکیشن دے اُتے اساں پڄ ڳئے ہوں۔ عوام کافی زیادہ ہے تے رش ٻہوں ہے۔ تساں اے ݙیکھو۔ فائنلی ویور، پروگرام تقریباً ختم تھی چکا ہے۔ اساں بالکل پروگرام دے جتھاں مین مرکز ہے، اساں پروگرام دے اتھاں ہی کھڑوں۔ تہاکوں نظارہ ݙکھیندا پیوں، تساں ݙیکھ گھنو، مزہ آسی۔ سین چیک کرو ذرا، ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست ہے۔ زبردست پروگرام تھی ڳیا، الحمدللہ، ماشاءاللہ۔ اتھاں تقریباً شرکت ہے اندروں آ۔ اے ذرا دور ہے۔ اندروں آ، سارے ولاگ بھی بݨ ڳئے، سارے ولاگ بھی تھیندا پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایہو مارکیٹ دا افتتاح تھی ڳئے۔ تے مارکیٹ دا نظام ماحول چیک کرو، زبردست مارکیٹ ہے۔ نواں مارکیٹ کھلیا ودے۔ اے تو پتہ کائنی خیبر مارکیٹ ہے کیا مارکیٹ دا ناں ہے۔ یوٹیوب ہے۔ ویور، پروگرام تھی ڳئے ختم، تے ہی ویڈیو دا کریندا پیوں اتھائیں اینڈ۔ امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ ولا ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ ویور، تہاݙے کولوں ہک ریکویسٹ ہے، ساݙے چینل کوں سبسکرائب لازمی کرݨا ہے، تاکہ اساں محنت کریندا پیوں تے ساکوں وی پتہ لڳے کہ بھلی ویور ساݙے نال محبتاں کیتے آندے پئے۔